تکبیر۔ ایمانداری نال خیرات سویر دی پکی لاتھی، لاتھی ٹھری ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، ثنا خوان مصطفیٰ محمد منظور حسین کملا صاحب اور شاعر اہل سنت محمد حسین دیوانہ صاحب۔ انشاءاللہ انہیں واسطے 20 منٹ دی حاضری ہے۔ تساں 20 منٹ واسطے انہیں کوں انشاءاللہ داد وی ݙیسو، سبحان اللہ، ماشاءاللہ وی آکھسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ جیڑھے دوست حاضر ٻیٹھے وے، عبادت سمجھ کے ٻیٹھے وے، اگر پڑھدے رہندے وے، میݙا دل آہدے میں نال مل کے پڑھ گھنو، تہاݙا منہ مٹھا تھی ویسی۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ سب توں پہلے تمام دوست اور بزرگیں کوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد سلام دے بابرکت محفل، حضور دے میلاد پاک دی محفل کافی دیر توں شروع ہے۔ سوہݨے انداز دے وچ ثنا خوان مصطفیٰ اپݨی حاضری پیش کریندے پئے ہن۔ میں توں بعد انشاءاللہ میݙی مسلک دے عظیم عالم دین، او وی تشریف گھن آوݨ والے ہن۔ دوستو، محفل دے وچ آئے ٻیٹھے ہو، ساکوں پتہ نہیں پیا لڳدا، جاڳدے ٻیٹھے ہو، نندر کریندے ٻیٹھے ہو۔ اگر اللہ تعالیٰ نے زبان عطا کیتی ہے، سبحان اللہ دے شرم نہ آوے تو سبحان اللہ آکھو ٻیٹھے۔ قبلہ قاری مرتضیٰ صاحب ہوݨی موجود ہن، بھائی عارف صاحب ہوݨی، تے ساکوں حکم قاری عبدالرزاق صاحب ݙتا ہا۔ انشاءاللہ فرمان مطابق حاضری۔ قاری صاحب، انہیں ٻالیں کوں اٹھا لو۔ انہیں بالکل انہیں اٹھا لو۔ بالکل، بالکل انہیں اٹھا لو۔ وݙے نہیں آندے، تساں انہیں کوں اٹھا لو۔ اللہ تعالیٰ دے محبوب دے ذکر پاک دی محفل ہے، سوہݨے انداز نال ٻہوں پتہ لڳے جو حضور دے عاشق محفل دے وچ آئے ٻیٹھے ہن۔ جتنا لحظہ ٻہو عبادت سمجھ کے ٻہو، جیلے تھک پو بے شک تساں لڳے ونڄو۔ بہرحال، جو رب محشر وچ اوکوں رولے نہ، جیڑھا تھیوے صدقے گھولے نہ۔ رب محشر وچ اوکوں رولے نہ، جیڑھا تھیوے صدقے گھولے نہ۔ کیڑھے کم دی ظفر زبان ہے او، جیڑھی یار دے ناں تے ٻولے نہ۔ کیڑھے کم دی ظفر زبان ہے او۔ اور ہک ٻی رباعی سماعت فرماؤ، جو ضرورت دے ویلے سوالی ٻولیندن، اے جلال اچ ہمیشہ جلالی ٻولیندن۔ کوئی ٻولے نہ ٻولے اوندی مرضی، حاضر نبی سئیں دے ذکر اچ حلالی ٻولیندن۔ میں ڳالھ مکا ݙتی ہے، تیݙی مرضی سبحان اللہ آکھ تے بھاویں نہ آکھ۔ کوئی ٻولے نہ ٻولے اوندی مرضی، حاضر نبی سئیں دے ذکر اچ حلالی ٻولیندن۔ پڑھے کلمہ سینے بغض رکھے، اینجھے دل بے ایمان دا کیا فائدہ؟ جیندے اندر دا مر انسان ونڄے، اوں سکھڑی جان دا کیا فائدہ؟ وے کھڑا در تے رہے کرے چور چوری، اینجھے نگران دا کیا فائدہ؟ جیڑھی ذکر حضور اچ ٻولے نہ، بدبخت زبان دا کیا فائدہ؟ ساری ݙیہاڑ ٻیٹھے ہوں ہوٹل تے الیندے تھکدے نیسے، جتھاں الاوݨ دا حکم ہے، سبحان اللہ نہیں آہدے، تہاݙا اپݨا مقدر، اساں اپݨی حاضری ذوق نال پیش کرݨی ہے، تساں ٻولو تے بھاویں نہ ٻولو، تساں سرکار دی ذات تے درود پاک پڑھو تے میں اپݨی حاضری پیش کراں۔ درود پاک، محبت نال درود پاک۔ السلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ اجازت ہے نا؟ ہاں۔ سبحان اللہ۔ ساݙا رب رحمان رحیم جو ہے۔ بے شک، بے شک۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے۔ توڑے رہندے کیڑا پتھراں وچ، وے اوکوں رازق رزق پڄیندا پئے۔ ہاں، کئی کھا کے رزق او حرام کیتے، او کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہاسے، اوئے رب یار دا صدقہ ݙیندا پئے۔ اچھا جنہاں ایمان جو حضور دا صدقہ رزق کھاندے، ذرا ٹھر کے آکھے سبحان اللہ۔ قبلہ رباعی پیا پڑھداں، سماعت فرماؤ۔ ہائے منگواوݨ جوڑے جنت وچوں۔ منگواوݨ جوڑے جنت وچوں، محبوب دی آل کوں چھکدی اے۔ لجپال دا کم ہے اوئے لج پالݨ، اے رحمت لجپال کوں چھکدی اے۔ جیڑھے ٻال دی انگل نبی پکڑے۔ کیویں؟ نبی